گھنائے جے ہے۔ اساں نال ظلم تھئے، پولیس پیسے گھدن، ایف I R اساݙی نہیں تھئی۔ اساݙا معصوم ایہو ننڈھڑا جیکو کماوݨ والا رن زال ہے۔ کو نہیں عدالت اساݙی کریندا، اساݙا حق تھیا ونڄے، انصاف تھیا ونڄے اساݙا۔ ابا میری ڇوڪري ڪڍي آهي مينهن تي پٽ، اها عظيمه آهي، اها به ڏي. اسان وڃي ڇوڪري ڳولي آهي تڙڪي تي، انهي آکيا ته ٻٻرين ڏتي آهي. مان ايس پي صاحب ڏي ڳيان، اون آکيا ته وڃ ڪنب ٿاڻي تي، میں ڪا میݙی نہیں ٻڌدے، اون آکھیا توں ونڄ تیݙا حق تھیسی۔ میں کنوں اتھے 30,000 گھدن، 60,000 رکھی نے ایف I R کرویندوں۔ میں 30,000 تن میں لٹے کپڑے رکھ کنے میں بیوہ ہاں۔ میکوں کے نہ پیسے اچ نہ کجھ نہ، میں کنے گھر نہ تڑ، میں نہ ناانجائزی کیوں تھئی ہے؟ میݙا حق تھیوے، میݙا معصوم ہیو، میں اپݨے آپ کوں مارݨ بھی چاہیساں، ٻٻر سڄیاں دا پٹکا لتے، پر میں نہ ہیلپ کیر بھی نہیں کرویندا۔ میݙا انصاف تھئے، میݙی ننڈھڑی ہکڑی ہے، چھوکری ہکڑی ہے، یا دھی ہک پٹرے، میں نہ ناانجائزی کیوں کیتی نے، نہیں تے میکوں گولی لڳی ونڄے، انصاف تھیا ونڄے۔